السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ امید کرنا سب خیر خیریت نال۔ تو ویڈیو شروع کرݨے توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ اس ٹائم اساں ودے ہیں فتح پور دے روڈ دے اُتے۔ ساݙے نال جیڑھا ݙوجھا سنگتی ہے، ساکوں چھوڑ تے نکل ڳئی ہے۔ نکل نہیں ڳیا، مولی۔ اساں اس ٹائم پیدل ٹردے ودے ہیں، پتہ نہیں کیڑھی سائیڈ تے ہو ڳئے۔ آکھے میں ہݨے آندا پیاں، 2 گھنٹے تھی ڳئے۔ تقریباً ترے روڈاں ٹرے ودے ہیں، ہک، ݙو، ترے روڈاں، تریجھے رستے تے اساں ودے ہیں۔ ساݙی ویڈیو لائک کرائے، سبسکرائب کرائے، گھنٹی والے نشان کوں ضرور دبائے، ٹھیک ہے؟ اچھا۔ ہاں، ضرور شیئر کرائے ساݙے نال۔ ہاں، ہݨ ݙیکھاں، اگر شام تھیندی پئی، ٹرک ہی ویندا پیا ہے۔ Thank you, thank you, بچہ کھاویں۔ سݨے وے؟ او کیا ہے، سیب بچی ویندی، سیب کریٹاں، سیباں دے کریٹاں نے۔ اے ٹرک تے سیب کریٹاں۔ اصل وچ پارک دے وچ اساں ڳئے ہیں، لیکن کوئی چس دا، ویسے چس دا کجھ ماحول بݨا ہے۔ اے جیڑھا درخت ہے، گلاب دا درخت ہے۔ گلاب دا درخت ہے، چبا دا۔ ہتھ تے ایہو کریندی جا تے بھئی وچ نہ لڳا ونڄے توں۔ میں اوکوں ناپ تے تلے مکا رہیا تھا۔ میں تاں اتنا جلو میرے ہتھ دے اڳوں آ ڳئے نا۔ ایویں نہیں عظمت؟ ہاں، میں ناں عباس ہویا ہے۔ میکوں لوگ کہتے ہیں غلام عباس۔ ٹھیک ہے؟ یہ ہے غلام عباس، میں ہوں ملک عظمت۔ اے درخت دی۔ اے درخت دے؟ اے درخت ݙیکھو کیسے درخت ہے۔ انہاں پھلیاں ایویں ویندے جیویں مٹر ہوون۔ مٹر۔ مٹر۔ یہ مٹر کا درخت نہیں ہے جی۔ یہ کیا دا درخت ہے؟ کوئی پارک، اچھا، اے تاں آندی پئی آ وی بھیڑا، اساں نہ آئے۔ ہرڈال دا درخت ہے، اوئے ہرڈال دا درخت ہے، ہرڈال دا۔ اوئے ہرڈال دا درخت ہے۔ ٻہوں ہی مزیدار نظارہ ہے۔ اساں ہݨ ݙوجھی پارک وچ آئے کھڑے ہیں۔ اے ہسپتال ہی ہے، ݙیہدے پئے ہسپتال دے اڳلی سائیڈ تے اے ہسپتال ہے۔ اس ٹائم اساں اس جگہ تے آئے کھڑے ہیں۔ ہسپتال ہے، آسیہ اقبال ہسپتال ہے فتح پور دی۔ اس دے اڳلی سائیڈ تے پارک ہے، اس سائیڈ تے آئے کھڑے ہیں۔ ٻہوں ہی مزے دی یعنی کہ ماحول ہے اتھاں ہی کافی، یعنی کہ کافی عوام آئی ہوئی ہے اتھاں اس سائیڈ تے وی۔ اتھاں ٻہہ ڳیا میں کہ چلو تھوڑا سکون کر گھنوں یار، تھک ڳئے ہیں ٹر ٹر کے۔ سݨاؤ نا۔ جیڑھا ڄݨا ساݙے نال ہے، او پتہ نہیں کیڑھی جگہ تے نکل ڳئی ہے، سمجھ نہیں آندی پئی۔ اساں ݙوہیں تاں پارک رلدے ٻیٹھے ہیں۔ جی ہاں، ساݙی ذہن دی دماغ جیڑھی سوئی ہے نا، اوہے دے پاسے حالے ذہن دی سوئی اوں پاسے گھمدی ٻیٹھی۔ نہیں گھمدی ٻیٹھی بس۔ ٹینشن لڳی ودی ہے۔ اے ڄݨے کوں لڳی ودی ہے بکھ، اصل وچ تاں سدھی ڳالھ ہے۔ ٹینشن نہ کرو، بکھ ہی کونی، کجھ کونی، بس فٹ ودا ہے۔ فٹ ودا ہے؟ ہاں، فٹ۔ فٹ ودا۔ ڳاݨا کوئی سݨیندے پئے ہیں۔ کوئی نواں ڳاݨا سݨوائے۔ نواں۔ چیندے کجھ ہیں، توں چیندے کجھ ہیں، سمجھیندے کجھ ہیں۔ ٻاہندے ہیں سوچاں چ، سوچاں چ ویندے رجھ ہیں۔ آزاد ݙیوا ٻال ٻیٹھم، ہوا جو کونہی ویندے ٻجھ ہیں۔ اٹھ ٹپݨے ٹپ ڳئے، ڈھول اݙوں سئی ٻیٹھے ہیں، ساوے دھاݨے دی چٹݨی توں۔ اچھا، ہݨ اے فجر تاں میکوں ایندی اے سمجھ نہیں آندی، فجر دی کیڑھی ڳالھ بݨ پئی ودے، چٹݨی تے دھاݨیاں تے پتہ نہیں کیا چکر ہے۔ اچھا، میں ݙیکھاں نویں ایہو کریندے پئے ہیں۔ ڳاݨا۔ اوئے، میری چون تلوں کاشی پود پئی ہے یار۔ اے ݙیکھ، وݙا پیارا ماحول ہے۔ ایویں نا، اے پارک ہے ساری، تے وی آئی پی ماحول ہے، ایویں نہیں؟ مزے دا ماحول، مزے۔ ہک تاں اے اچھا، اے سݨا۔ ہاں۔ شادی کیتی وی کونا؟ کونا کیتی شادی، حالے کنوارا ودم۔ حالے کنوارا ودے؟ جی ہاں، جی۔ کیوں؟ بس کنوارا ودم، حالے ماء پیو منگݨی کونے کیتی۔ جاں تاں پوری زندگی رنڈڑ رہ ڳیا، تے جاں تاں چاڑھی چڑھ ڳیا۔ اچھا۔ ہاں۔ او میں دے تاں ڳاݨا سݨا ݙیندے، اساں نواں نواں ڳاݨا سݨیندے پئے ہیں۔ اذان آندے پئے۔ میجک موبائل ہے۔ اے نظر آندا پئے، ݙیکھو، ٻہوں ہی پیارا سین ہے، بڑا مزے دا ماحول ہے۔ اے میجک موبائل ہے، میں ساری پارک ہے، انوں ہسپتال ہے، انوں منڈی ہے۔ بڑا مزے دا ماحول ہے۔ انوں منڈی ہے، انوں ہسپتال ہے، انوں منڈی ایں پاسوں، اے سارے چوڑے کٹاݨے ٻیٹھے نوں، میں دے غریب ہن سارے وی۔ اے وی غریب ہن، انہاں دی کوئی ہیلپ لائن کرݨی پوسی۔ عمران خان ہرا ودے، او میں دے اساں چاڑھی چڑھ ویسوں، ہیں۔ عمران خان دے بارے کیا آہدے توں؟ عمران خان ہر شے کوں مہنگائی کیتی آندے، لوک آہدن سستی کیتی آندے، اساں آہدے مہنگائی کیتی آندے ہیں۔ اچھا۔ جی ہاں۔ عمران خان بندہ تاں ٹھیک ہے۔ بندہ تاں صحیح ہے، لوݨ مرچاں ہر شے۔ اساں ویڈیو چینل کوں بݨیندے تاں ودے ہیں، امید ہے کافی اساں چاڑھی چڑھ ویسوں۔ او ہر شے کوں مہنگائی کیتی ویندے، سارے ڈیزل پٹرول لڳدے ویندن۔ ایویں پیسے بے فضول دے، جیڑھی کمیندے پیٹ اچ گم۔ اچھا۔ نہ لوݨ مرچاں کوں، ہر شے کوں مہانگ ہے۔ اچھا۔ اچھا، نہیں، ݙیہاڑی چوکھی کمانے، جیڑھی ݙیہاڑی کرانے چوکھی ݙیہاڑی تھی؟ ݙیہاڑی 500 روپے ہوندی ہے۔ 500 ݙیہاڑی نال گزارا چل ویندے؟ بس کیا کروں، او ڈھڈ پلیندے۔ اچھا۔ جی۔ میں تاں 500، یار، اصل مسئلہ ہے کہ اڄ کل دی جیڑھی مہنگائی ہے، 500 نال، او 500 نال کیا گزارا چلدے؟ کماندے، او گزارا کرے۔ ہݨ یاد ہے، اے میرے نال دوست ہے، میرے نال یعنی کہ ساݙا یعنی کہ اونر ہی ہے یوٹیوب دا۔ آنر۔ تے جی، جی، ہاں۔ اے نا شودا غریب، یعنی کہ غریب حالت وچ ہے، یعنی کہ بس کیا تہاکوں ݙساں ہݨ ایندی۔ بندے کوں اے چیزاں شیئر نہیں کرݨیاں چاہیدیاں، لیکن اچھا ہے، بس بندہ جیڑھا کھاندا پیے او کافی ہے بس۔ جی، جی، ٹائم نال کھا کھڑدے۔ ٹائم نال، جیڑھا ٹائم تے کھا کھڑدے نا۔ ہاں، کوئی مسئلہ، وت کوئی مسئلہ نہیں۔ خیر ہے، اللہ وارث ہے۔ ساݙی ویڈیو کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر نال ضرور شیئر کریسو۔ شیئر نال ضرور شیئر کریسو۔ اچھا۔ اے تھوڑا بھولا بھالا تک بس۔ اے بھولا بھالا۔ ہک شوق ہے یا کہ یار توں ویڈیو بݨینے، میں تیرے نال ودا رہساں۔ میں کہ چلو کوئی مسئلہ نہیں، آ ونڄ۔ تیکوں نال ودا رہویں، ساݙے کوں توں ساکوں چک تاں نہیں مارنا۔ جی، جی۔ چلو شاید تیرے نال، تیݙیاں ڳالھیں نال شاید ویوراں کوں تیݙیاں ڳالھیں اچھی لڳین کہ تیݙے ہی نال جی، جی۔ ویور ساکوں سپورٹ کرن۔ شاید میݙی ڳالھ کوئی بری لڳ ویندی تے تیݙیاں کوئی ڳالھیں ایہو جیہاں ہوندیاں جیڑھیاں اچھیاں لڳ ویندیاں۔ جی، جی۔ شاید ایندیاں ڳالھیں اچھیاں لڳ ویندیاں ہوون تہاکوں۔ میں کہ شاید ایندی کھل مذاق ہی جی ہاں۔ اچھی لڳدی ہووے تہاکوں۔ کیونکہ میں جیڑھی چیز، کوشش تاں میرے کنی ہوندی کہ میں جتنی کوشش کریاں نا کہ میں دا کوئی نویں چیز، چنڳی چیز اپݨے ویوراں کوں ݙکھاواں۔ جی، جی۔ کوشش میݙی وی اے ہوندی ہے۔ اے میرے نال آ وڑدے، ݙوجھا میرے نال، تریجھا ساݙا دوست ہے محمد حذیف صاحب، او وی آ وڑدے۔ جی، جی۔ وقت پاس ہی تھی ویندے، چلو، لہذا۔ نال غلام عباس ہی آ ویندے۔ ایندا ناں غلام عباس ہی وے۔ اے وی نال ساݙے ودا رہندے۔ چلو، اللہ خیر کریسی۔ محنت کریندے پئے۔ انشاءاللہ اللہ تعالیٰ ساکوں صلہ ݙیسی۔ تہاݙی ساریاں ویوراں دی ساکوں سپورٹ چاہیدی ہے۔ جتنے وی سݨدے پئے وے، ساݙے نال پوری پوری سپورٹ کریسو انشاءاللہ۔ جی، جی۔ تہاݙی سپورٹ دی ضرورت ہے ساکوں۔ باقی اللہ خیر کرے۔ جیویں کھل ڳپ لئی ودے رہندے، ایویں ٹائم پاس کیتی ودے، ٹردے پھردے، کݙہیں ماحول ہوندے ویلھا، کݙہیں ردھے ودے رہندے کم کار اچ، کݙہیں طبیعت ڈاؤن تھی ویندے تاں ساکوں تاں ہتھ کھاوݨ والا کوئی کونی، بس پائے رہندے چھیچے دی ڳالھ۔ اچھا، سݨا کوئی شعر سݨا یار۔ شعر سݨاؤں؟ شعر سݨیندے ہیں۔